بسم اللہ الرحمن الرحیم۔ جناب، اے اساں نا رقبہ سی جناب، اتھے ہن ڈیم چڑھی آیا تے تقریباً اساں نی کافی کنال جگہ ہی ہے۔ تے اپر اساں نے طاہر ہوراں نا مکان آ، ادھر اے بن ڈیم چڑھی آیا سب۔ تے اے تکو جی، اس تو بعد بہت اچھا نظارہ ہے۔ عوام دوروں دوروں اچھنی اتھے نظارہ کرنے واسطے۔ تے جگہ ساڑی ضائع ہوئی تے نظارہ دنیا کرنی ہے۔ یہ گل ہی۔ تے بہت اچھا، مطلب کہ بہت مچھی ہے اس نے وچ۔ اج اساں مچھی پونے نے چکرے چ ایسے ہی ہیں، لیکن انشاءاللہ اللہ تعالیٰ بہتر کرسی۔ اے اساں دو ٹنڈیاں، انہاں وچ پانی کھلتا ہوا۔ اے اوپر ٹنڈی اساں نی ہے۔ اے ڈیم کھلتا ہوا سارا ہے۔ کنک کپو نہ ہوئے، منجی پاؤ نا۔ دوبارہ مولی ہے۔ بہت اچھا نظارہ ڈیم نا جی۔ ایک واری میں کیمرہ گھمانا ہے سارے، پتہ لگی جاسی۔ بہت مچھی ہے انشاءاللہ۔ میں کانٹا ہی گوجے پیا ہوا۔ تے اللہ بہتر کرسی تے انشاءاللہ چاچا یو کے تشریف لائے، اینوں اج مچھی کھوالنی ہے۔ سعودیہ تشریف لائے نے۔ اوہ یو کے بس اوہ کیش ہونا۔ تے اتھوں اے تشریف لائے نے، انہیں مچھی نی خواہش سی۔ انشاءاللہ اج مچھی کھوالساں نی۔ اگے اگے ٹرو جناب سارے، اگے اگے ٹرو، نظارہ تکو ڈیم ہے نا، بڑا اچھا ڈیم۔ تے اس تو بعد جناب جی اساں نی جگہ بہت زیادہ ہے، جیڑی ڈیم وچ آئی تھی۔ تے تھوڑا تھوڑا احتیاط کرے، اگے زیادہ نہ جو مال ہی زیادہ ہے، کوئی پتہ نہیں پہلا پیر سلپ ہوئی سکنا۔ تے تساں سارے تھوڑے سائیڈ سائیڈ پر ہو میں، تاکہ سارے کی وی چڑھنا نال۔ موسم تھوڑا پچھے ہو، کوئی پتہ نہیں ہونا، پیر سلپ ہوئی سکنا، حادثہ بنی سکنا بندے نا۔ بقایا ڈیم تکو ماشاءاللہ بہت اچھا نظارہ ہے اس میں۔ اوکے۔ اے ویڈیو اساں نی سعودی عرب جاسی۔ اچھا جی۔ اس وجہ تو میں پوری گلائی کرنا پیا۔